ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى رامىزىنىغا مۇبارەك بولسۇن. مەن بۈگۈن مۇشۇ ئەنقەرەدىكى، يەنى خەلقئارالىق، يەنى دۇنيا ئۇيغۇر تۈركلىرى سوتسىيال ياردەملەشمە دەرنىكىنىڭ ئالدىدا سىلەرگە سۆز قىلىپ تۇرۇۋاتىمەن، قېرىنداشلار. بۇرۇن بۇ دەرنىكىمىز ئەسلى تۈركىيەدىلا پائالىيەت قىلىدىغان دەرنەكتى، ئەمما ھازىر خەلقئارالىق بىر دەرنەك بولدى. پۈتۈن دۇنيا ئېتىراپ قىلىدىغان، پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىگە ياردەم يوللىيالايدىغان ھەم ياردەمگە كېلەلەيدىغان. ھازىر ئىچىدە تۇرۇپ سىلەرگە ئىنتايىن خوش خەۋەردىن بىرىنى دەيمەن، كېلىڭلار قېرىنداشلار. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ئاللا خالىسا، مانا بۈگۈن رامىزاننىڭ بىرىنچى كۈنىدە ئىچىدە گۈزەل ئۇلۇغ ئىش بىلەن باشلىدۇق. مانا قۇرئان كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى. پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە قانداقلىكى بىر ئۇيغۇر قۇرئان كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى لازىم دېسە، ھەتتا بۇ يەردە رۇسچە تەرجىمىسى بار ھەم قىرغىزچە تەرجىمىسى بار. چۈنكى قىرغىزىستاندا، ئوتتۇرا ئاسىيادىمۇ بۇ ئۇيغۇرلىرىمىز كۆپ، بەزى ئۇيغۇرچە بىلمەيدۇ، ئەمما رۇسچە بىلىدۇ. بىز شۇنى كۆڭۈلدە تۇتۇپ قېرىنداشلار، ھەم رۇسچە، ئۇيغۇرچە، قىرغىزچە، ھەر خىل تىلدىكى قۇرئان كەرىملەرنى ھەقسىز تارقىتىۋاتىمىز. مانا بىز مۇشۇنىڭ بىلەن بەشىنچى يىلى بولدى قېرىنداشلار. 5 يىلنىڭ ئازغىنە كەم 40 مىڭغا يېقىن قۇرئان كەرىمنى ھەقسىز تارقاتتۇق ئاللانىڭ ياردىمى بىلەن. ھەم مۇشۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنىڭدىن كېيىنمۇ قۇرئان كەرىم تارقىتىشنى داۋام قىلىمىز. بىزگە ياردەم قىلماقچى بولغان، تارقىتىشقا ياردەمچى بولغان قېرىنداشلار بولسا، چىن كۆڭلىمىزدىن قارشى ئالىمىز قېرىنداشلار. ھەم گېپىمنىڭ ئاخىرىدا سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئۇلۇغ رامىزاندا ئىنتايىن تور ئىنتېرنېتلەردە كۆپ بولاۋاتقان سۆز، ھەم ئىش ھەرىكەتلەر توغرىسىدا ئازغىنە گەپ قىلىمەن، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز. قېرىنداشلار، ئۇلۇغ رامىزان كېلىۋاتىدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىمكى بىر مۇسۇلماننىڭ، بىر قېرىندىشىنىڭ غەيۋىتىنى قىلىدىكەن، ئۇنىڭ گۆشىنى يېگەن بىلەن ئوخشاشتۇر، قېرىنداشلار. ئەمما بۈگۈن بۇ ئۇلۇغ رامىزاندا قانچىكى ياخشىلىق قىلساق، ساۋابى شۇنچە كاتتا بولغاندەك، ئەمما قانچىكى گۇناھ قىلساق، ئۇنىڭ جازاسىمۇ، قېرىنداشلار، قاتمۇقات بولۇپ كېتىپ قالىدۇ. شۇ سەۋەبتىن ئۇلۇغ رامىزاندا بىر-بىرىمىزنىڭ غەيۋىتىنى قىلمايلى، بىر-بىرىمىزنىڭ گۆشىنى يېمەيلى. مانا بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم توختىلىدىغىنىمىز لاگېر شاھىتلىرى، قېرىنداشلار. ئەسلى بۇلارنى لاگېر شاھىتلىرى دېيىشىمىز، بۇلارنى ئاددىي ئاتاپ قويۇش بولىدۇ. ئەسلى بۇلار زىندان، تۈرمە شاھىتلىرى، قېرىنداشلار. چۈنكى بۇلار شۇ ۋەتىنىمىزدە، تۈرمىلەردە، زىندانلاردا مۇشۇ مۇھاجىرەتتىكى بەزى ئۇيغۇرلار چەكمىگەن، ھەتتا بەزى دەرنەك باشلىقلىرى، تەشكىلات باشلىقلىرى، ھۆكۈمەت باشلىقلىرى ئەسلا چېكىپ باقمىغان دەرد ئازابلارنى، ئەلەملەرنى شۇ خىتاينىڭ تۈرمىسىدە تۇرۇپ، بۇلار پۈتۈن دەردنى تارتقان قېرىنداشلار. بۇلارنىڭكى تېنى ساغلام ئەمەس، نەچچە قېتىم ئوپېراتسىيە بولغان. ھەتتاكى بۇلارنىڭ ئىچىدە ساكاراتتا ياتقان قېرىنداشلارمۇ بار. مەن تۈركىيەدە بۇلارنى ئوبدان بىلىمەن. ئاللا بۇلارنىڭ تېنىگە شىپالىق بەرسۇن. ھەم مۇشۇ لاگېر شاھىتلىرىنىڭ ئىچىدە بۇلار ھەممە يەرگە بېرىپ شاھىتلىك بەرسە، بۇلار ساقمىكىن دەپ قالماڭلار قېرىنداشلار. تاجاۋۇزچى خىتاي كاپىرلىرى بۇلارنى ۋەتەندە نەچچە ئاي سۇنىڭ ئىچىدە، ھەر خىل قاتمۇقات ئىشكەنجىلەر بىلەن بۇلارنى جازالاش ئارقىلىق بۇ قېرىنداشلىرىمىزچۇ دېگەندە، قېرىنداشلار، تۇرقىدىن قارىساڭلار چىرايلىق، پاكىز، رەتلىك تۇرغان بىلەن، ئەمما ئىچىدىنچۇ دېگەندە نۇرغۇن كېسەللىكلەر، نۇرغۇن ئاغرىقلار بار. ئەمما تاجاۋۇزچى خىتاينىڭ قىلغان زۇلۇمى، ئەلەملىرى يەتمىگەندەك، چەت ئەلدە مۇھاجىرەتتە بىز بەزى ئۇيغۇرلار، ئېتى ئۇيغۇرلار دەيلى قېرىنداشلار، بۇلارغا قارشى دېگەندە بەزى مۇناپىقلارغا ئەگىشىپ قېرىنداشلىرىمىزغا ئىنتايىن زۇلۇم قىلىۋاتىمىز، تۆھمەت قىلىۋاتىمىز، بۇلارغا دېگەندە ھاقارەت قىلىۋاتىمىز. بۇ ئىنتايىن خاتا قېرىنداشلار. بىز مۇھاجىرەتتە بۇ لاگېر شاھىتلىرىغا قىلغان زۇلۇملىرىمىز، ھاقارەتلىرىمىز، تۆھمەتلىرىمىز، بۇلارنى لاگېر شاھىتلىكتىن يانسۇن، بۇنى ھېچ قىلمىسۇن دەپ يولىنى توساشلىرىمىز ۋەتەندىكى تاجاۋۇزچى خىتايدىن ئۇ چاغدا ھېچقانداق پەرقىمىز قالمايدۇ قېرىنداشلار. شۇ سەۋەبتىن بۇلارغا مۇشۇ ئۇلۇغ رامىزان كۈنىدە ئارقىسىدىن گەپ قىلىشنى، تۆھمەت قىلىشنى، ئاللاھتىن قورقساق، بىر ئۆزىمىزنىڭكى بىر مۇسۇلمان بولساق، مۇسۇلمان بولمىساق بىر ئىنسان بولساق، ۋەتىنىمىزنىڭ بىر ئەۋلادى بولساق، توختايلى قېرىنداشلار. بۇنىڭ تام تەرسىگە بۇلارغا دەستەك بېرەيلى، بۇلارغا ياردەم قىلايلى قېرىنداشلار. ئاللا شاھىت بولسۇن، مېنىڭ يېنىمدا ھازىر ئىقتىساد بولغان بولسا، ۋەتەندىكى ئىقتىسادىم، بايلىقىم بولغان بولسا، مەن بۇلارنىڭ ھەر بىرىنى مائاشلىق قىلغان بولاتتىم قېرىنداشلار. ھەر ئايدا ئۇلارنىڭ ئىجارىسىغا يەتكۈدەك، ئۆيىگە يەتكۈدەك، كىراسىغا يەتكۈدەك، بالىلىرىغا يەتكۈدەك ئىقتىسادنى بېرىپ، خاتىرجەم گۇۋاھلىق بەر. دۇنيانىڭ نەدە خىتاينى رەزىل قىلىدىغان، خىتاينىڭ ئەتبەشلىكىنى ئاچىدىغان ئىش بولسا، مۇشۇنى قىلىڭ قېرىنداشلار دەيتتىم. ئەمما تاجاۋۇزچى خىتايلار ۋەتىنىمىزنى، ھەممە ئىقتىسادىمىزنى ئېلىپ سىفىرلاپ، ئاللاغا شۈكۈر، جاپا تارتساقمۇ، شۇ قېرىنداشلىرىمىز بىر ھەپتىنىڭ تارتقان تۆھمەت، شۇ ئىپتىرانى بىز نەچچە يىلنى تارتىپ كېلىۋاتىمىز ئەمدى. شۇنداق تارتساقمۇ بىز بۇ داۋانى داۋام قىلىۋاتىمىز. چۈنكى بىز ئاللا ئۈچۈن دەپ يولغا چىققاچقا، ساۋابىنى ئاللادىن تىلىگەچكە، بۇ يولدا يانمىدۇق، ھەتتا تۈرمە سولاپ قويسىمۇ چىقىپ يەنە قىلىۋاتىمىز قېرىنداشلار. تۈرمە دېمەيلى، تۇتۇپ تۇرۇش ئورنى يەنى. شۇڭا دەيدىغىنىم قېرىنداشلار، بۇلارغا ياردەم قىلىشىمىز كېرەك، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز. مەن شۇ يەردە بىر ھەيران قالغان بىر ئىشىم بار. رامىزاندا دېمەي دەيمەن، يەنە دەپ سالدىم، سۆيۈملۈك قېرىنداشلار. چۈنكى ئىنساننىڭكى يۈرىكى، ۋىجدانى چىدىماي قالىدۇ، قېرىنداشلار. ئەقىل ئىگىسى بۇ قېرىنداشلار. بەزى دەرنەكلەر ئۆزىنىڭ دەرنىكىنىڭ ئىجارىسى ئۈچۈن پۇل توپلىسا، ئىشخانا ئۈچۈن پۇل توپلىسا، قارشى كەلمەيدىكەنمىز. نېمە ئۈچۈن؟ مەن مۇشۇ دەرنەك بولسۇن، ئۆزىمىزنىڭ ئىشخانا بولسۇن، جۇمھۇر رەئىسلىك ئىشخانىمىزنىڭ قېرىنداشلار، ئازغىنە كەم 5 يىلنىڭ ئىچىدە مېنىڭ ئىشخانام بار. بىر قېتىم خەلقئارادىن ياكى ئۇيغۇرلاردىن تەشۋىق قىلىپ پۇل توپلىغىنىمنى كۆردۈڭلارمۇ؟ ھېچقاچان پۇل توپلاپ باقمىدىم، قېرىنداش. ئەسلى مەن توپلىسام بولاتتى. چۈنكى باشقا دەرنەك باشلىقلىرىدەك، باشقا تەشكىلات باشلىقلىرىدەك مېنىڭ ئۆيۈم يوق، ماشىنام يوق، مائاشىم يوق، پۇلۇم يوق. بۇلار دەرنەك باشلىقلىرى، تەشكىلات باشلىقلىرى، مۇشۇ مەن ئۇ داۋا قىلىۋاتقانلارنىڭ ئىچىدە، ھەتتا ئۆلىمالارنىڭ ئىچىدىمۇ بار بۇلار مائەلىسەپ، مائاش ئېلىپ داۋا قىلىۋاتقانلار بار. مائاش ئېلىپ خەۋەر تارقىتىۋاتقانلار بار. نېمە ئۈچۈن بۇلار مائاش ئالسا بولىدۇ-يۇ، بۇلارغا قارشى كەلمەيمىز-يۇ؟ نېمە ئۈچۈن لاگېر شاھىتلىرىغا قارشى كېلىمىز؟ بۇلار مائاشلىق بولسا نېمە ئۈچۈن بولمايدۇ؟ بۇلار پۇللۇق بولسا نېمە ئۈچۈن بولمايدۇ؟ ئەقلىمىزنى ئىشلىتەيلى، قېرىنداش. ئەسلى سىلەر ئۇلارغا قارشى چىقساڭلار. چۈنكى دەرنەكلەر، تەشكىلاتلار، قۇرۇلتايلار دۇنيانىڭ ھەممە يېرىدىن ئىقتىساد ئالىدۇ، قېرىنداشلار، پۇل ئالىدۇ. بىر ئۇيغۇر ئۇلارغا ياردەم قىلمىسىمۇ، ئۇلارنىڭ ئېلىۋاتقان پۇلى، مائاشى يېتىپ ئېشىپ قالىدۇ. ئەمما لاگېر شاھىتلىرىغا پۇل بەرمىسەڭلار، بۇلار قايدا قىلىدۇ؟ ئايال كىشى، بالىلىرى بار، دوختۇرخانا ئىشلىرى بار، بارغان كەتكەن يەر كىرا كەتمەمدۇ؟ بەلكى بەزى كىرالىرىنى بەزىسىنى بەرگەن بولۇشۇڭلار مۇمكىن. ياكى 10 يىلنىڭ ئالدىدا، يا 2 يىلنىڭ ئالدىدا، 3 يىلنىڭ ئالدىدا بەرگەن ياردىمىڭلارنى بۈگۈن سۆرەپ چىقساڭلار قايدا بولىدۇ؟ بۇ داۋا ئاز پۇل بىلەن بولمايدۇ، قېرىنداشلار. بىز بۇ داۋانى قىلىۋاتىمىز، قەرز يەپ تۇرۇپ قىلىۋاتىمىز ھەتتا. نۇرغۇن قەرزگە بوغۇلۇپ كەتتى، قېرىنداشلار. قەرزلىرىمىزنىمۇ تۆلىدۇق. ئاللاغا شۈكۈر، قېرىنداشلار. يەنە شۇنداق جاپا مۇشەققەتتە بولساقمۇ، بىز قىلىۋاتىمىز، قېرىنداشلار. ئائىلىمىزنىڭ، بالىلىرىمىزنىڭ رىزقىنىمۇ بۇ داۋا ئۈچۈن ئاتاۋاتىمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن سۆيۈملۈك قېرىنداشلىرىم، مەن جىق ئويلىنىپ كەتتىم. مەن ئويلاپ قالدىم، مانا قۇرئان كەرىم ھەقسىز تارقىتىۋاتىمىز. تارقاتقان كىتابنىڭ پۇلىنى ھېسابلاپ كەلسەك، پۇلغا ھېساب قىلغان بولساق، نەچچە مىليون دوللار بولغان بولاتتى. ئاللا رازى بولسۇن، بۇنىڭغا ياردەم قىلغان تۈركىيە دۆلىتىمىز بولسۇن، دىيانەت بولسۇن، ھەم قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن دەيمەن. ئەمما لېكىن مۇشۇنى پۇلغا ساتىمىز دەپ تەشۋىق قىلىۋاتقانلار بار. مۇھەممەد سالىھ دەماللام تەرجىمە قىلغان قۇرئان كەرىمنى ئۆزگەرتىپ تەرجىمە قىلىپ، خەلقىمىزنى ئۆزگەرگەن، يەنى بۇزۇلغان تەرجىمە بىلەن خەلقىمىزنى زەھەرلەيمىز دەۋاتقانلار بار. مائەلىسەپ بۇلارنى خۇددى ۋەتىنىمىزدىكى كوممۇنىست خىتايلار ئۆزىنىڭ كوممۇنىست رېجىمىدىكى، كوممۇنىست ئۆزىنىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭ تەشۋىقاتىنى قىلغاندەك، ئۆزىنىڭ قايسى كوممۇنىست شۇنىڭ خەۋىرىنى تارقاتقاندەك، مۇشۇ مۇھاجىرەتتىمۇ بەزى خەۋەرچىلەر، ئىسمىنى دېمەيمەن قېرىنداشلار، ئىسمىنى ئاغزىمغا ئېلىشتىنمۇ نومۇس قىلىمەن. كىم پۇل بەرسە شۇنىڭ خەۋىرىنى تارقىتىدىغان. كىمنىڭ يالاقچىسى شۇنىڭ خەۋىرىنى تارقىتىدىغان. ئەمما باشقىلار شۇ ئۆزىنىڭكى شۇ دەرنەك باشلىقى شۇنىڭ مائاش ئېلىۋاتقانلاردا 100 ھەسسە ئارتۇق ئىش قىلسىمۇ، خەۋىرىنى ئەسلا تارقاتمايدىغان، ئەسلا قارىلايدىغان، ھەتتا تام تەرسى ئاشۇنداق خەۋەرچىلەر بار. خىتاينىڭكى كوممۇنىست تېلېۋىزورلىرىنىڭكى، خىتاينىڭكى تېلېۋىزورلىرىدىن ھېچقانداق پەرق قىلمايدۇ، قېرىنداشلار. قارىماققا ۋەتىنىمىزنىڭ داۋاسىنى قىلىۋاتقاندەك قىلىۋاتقان بىلەن. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، شۇنىڭ ئۈچۈن بىز ئۈچۈن دېگەندە نېمە چەت ئەلدە ساغلام بولغان، تەرەپسىز بولغان، كىم داۋا قىلىپ قالسا، ۋەتىنىمىزدىكى تاجاۋۇزچى خىتاي كاپىر زۇلۇمىغا قارشى، خەلقىمىزنىڭكى مۇستەقىل بولۇشىغا، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىل تۇرۇپ قالىدىغان كىم بولۇشىغا دىققەت قىلىمىز. ھەتتاكى بىر خەۋەرچى ياخشى كۆرىدىغان، ياخشى كۆرمەيدىغان بولسۇن، داۋا قىلسا مەنپەئەت ئالغان بولسا، تەرەپسىز بىر تېلېۋىزور قانىلى قۇرۇشىمىز ئىنتايىن زۆرۈر، قېرىنداشلار. ھەم مۇشۇ گۇۋاھلىق بېرىۋاتقان، شاھىتلىق بېرىۋاتقان قېرىنداشلىرىمىزدىن ئۆگىنىشىمىز كېرەك، قېرىنداشلار. نېمە ئۈچۈن؟ ھەيران قالدىم، قېرىنداشلار. مۇشۇ لاگېر شاھىتلىرىدا ئىنتايىن بىرلىك باركەن، ئىنتايىن ئىتتىپاقلىق باركەن. شۇنداق سۆيۈندۈم مەن. ئاشۇلار ھەممە يۇرت، ھەر خىل يۇرتتىن كەلگەن قېرىنداشلار. ئاشۇلار ۋەتەندە نەچچە تۈرمىدە ياتقان، بەلكى ھەتتا ئۇنىڭ ئىچىدە قازاق قېرىنداشلار، قىرغىز قېرىنداشلار. ئەمما قاچانلا قارىساق، بىللە ھەرىكەت قىلىدۇ، قۇچاقلىشىدۇ، بىر ئائىلىدەك. ئەمما نېمە ئۈچۈن سىياسەتچىلەر، داۋاچىلار بىر ئائىلىدەك ئەمەس؟ بۇنىڭ جاۋابىنى ھازىرلا بېرىمەن، قېرىنداشلار. چۈنكى لاگېر شاھىتلىرىنىڭ تارتقان دەردىنى، ئازابىنى، كۆرگەن زۇلۇمىنى ئۇلار كۆرمىدى، قېرىنداشلار. ئۇلار كۆرمىدى. شۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار، بۇ چەت ئەلدىكى، مىسال، داۋا قىلىۋاتقان كونا دەرنەكچىلەر بولسۇن، بەزى سىياسەتچىلەرگە قارىساڭلار، بىرىنچىدىن، ۋەتەندە تۇغۇلمىغان، ۋەتەننى بىلمەيدىغان، ئۇيغۇرچىمۇ بىلمەيدىغان، مەن ئۇيغۇر دېيىۋالغان، ئۇيغۇر بولمىغان كىشىلەر بار، قېرىنداشلار. ئۇيغۇر بولمىغان كىشىلەر بار، قېرىنداشلار. ئاشۇلارچۇ دېگەن ۋاقتىدا ۋەتەننى بىلمىگەندىن كېيىن، زۇلۇمنى كۆرمىگەندىن كېيىن، ئەسلى ئاڭلاپ بۇ چەت ئەلدە شۇ ئۇيغۇرنىڭ نامىنى سېتىپ، ۋەتەننىڭ نامىنى قوللىنىپ، قورسىقىنى بېقىپ، ئۆيىنى بېقىپ، جان بېقىپ، باي بولغاندىكىن بۇلار. بىرلىشەلمەيدۇ قېرىنداشلار. نېمىشقا؟ ئوتتۇرىلىقتا بۆلۈشەلمەيۋاتقان نان ۋە ئەكمەك بار دەيدۇ ما تۈركلەر قېرىنداشلار. ئاي، پۇلنى بۆلۈشەلمەيدۇ بۇلار. شۇنىڭ ئۈچۈن بۇلار بىرلەشمەيدۇ قېرىنداشلار. لاگېردىكىلەر، لاگېردىن چىققان نېمە ئۈچۈن بىرلىشەلەيدۇ؟ چۈنكى بۇلار قېرىنداشلار ۋەتەندە زۇلۇمنى تېتىغانلار، زۇلۇمنى كۆرگەنلەر. مەن مۇشۇ زۇلۇمنى كۆرگەننىڭ بىرسى بولۇش سۈپىتىم بىلەن قېرىنداشلار، مەن مۇشۇ ئائىلىنىڭ دەردىنى تارتقان، ئىقتىسادىمىز ئايرىلىپ كەتكەن، تاجاۋۇزچى خىتاينىڭ ئەڭ چوڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان، ھەتتا بىر شېھىت تەربىيەلىگەن بىر نەۋرە بولۇش سۈپىتىم بىلەن قېرىنداشلىرىم، پۈتۈن قېرىنداشلىرىمغا دەيمەن. شۇنىڭ ئۈچۈن لاگېر شاھىتلىرى بۇ دەردنى تارتقاچ بىرلىشەلەيدۇ. چەت ئەلدىكى سىياسىي داۋا قىلىۋاتقان تولىسى ۋەتەندە نە تۈرمىدە يېتىپ باققان، نە لاگېردا يېتىپ باققان، نە ئۇلار ۋەتەننى كۆرۈپ باققان، نە ئۇلار ئۇيغۇر، يەنى تومۇردا ئېقىۋاتقان قان، نەدە ئۇيغۇر ۋەتەننىڭ قېنى، نەدە ئۇلار ۋەتەننىڭ تۇپرىقى كىندىكىنى تېگىلىپ باققان. شۇنىڭ ئۈچۈن بۇلار بىرلەشمەيدۇ، ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئەمەلىي ھەرىكەت قىلىدىغان ئەسلا قىلمايدۇ. پەقەت تەشۋىق قىلىدىغان، رېكلام قىلىدىغان، پۇل يىغىدىغان ئىش بولسا ئالدىنقى قاتاردا ئاجايىپ جاسارەتلىك، ئاجايىپ نوچى، ئاجايىپ ناتىق قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن سىياسەت قىلىۋاتقان، داۋا قىلىۋاتقان قېرىنداشلارغا شۇلارنىڭ نەسەبىنى، نەسلىنى، ئەسلىنى، ۋەسلىنى سۈرۈشتە قىلىپ تۇرۇپ، ھەقىقىي ئۇيغۇرمۇ؟ راست ئۇيغۇرلۇق كۆيۈنەمدۇ؟ راست مۇشۇ شەرقىي تۈركىستانلىقمۇ ياكى ئۇيغۇرىستانلىق دەيلى، چۈنكى ئۆزىمىزنىڭ ۋەتىنى نېمە دېسەك بولاۋېرىدۇ. ئۇيغۇرىستانلىقمۇ؟ ھەقىقەتەن ۋەتەننىڭ ئەۋلادىمۇ؟ شۇنى بىلىپ تۇرۇپ قېرىنداشلار، ئەمدى شۇلارنىڭ كەينىدىن ماڭساق بىز خاتالاشمايمىز. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، دېسەك گەپ تولا، تۆكەيسەك دەرد تولا. ئەمما قىسقا دەيمەن قېرىنداشلار. بۈگۈندىن ئېتىبارەن، مانا مۇشۇ رامىزان ئىچىدە قېرىنداشلىرىمىز، مانا مۇشۇنداق ياردەم قىلىدىغان، زاكات قىلىدىغان پۇلۇڭلار بولسا، بىززات ئۆزۈم يىغىمەن ئاللا نېسىپ قىلسا. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا مۇشۇنى تارقىتىپ قويۇڭلار. مانا كەمىنە ئابدۇۋەلى بۇغراخانغا قانداق زاكىتى بولسا، مانا بىزگە بەرسۇن. مەن بىرمۇ بىر ھېسابىنى بېرىمەن. پۈتۈن دۇنيانىڭ ھەممە يەردىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە قېرىنداشلار، تۇل ئايال يېتىم بولامدۇ، ھەممىسىنىڭكى تىزىملىكى بار مەندە. ئىستانبۇل، قەيسەرى، ئەنقەرە ھەم باشقا دۆلەتلەردىكىنىڭمۇ پۈتۈن تىزىملىكى مەندە بار. ھەر رامىزاندا ھەم ياردەم تارقىتىۋاتىمىز، ئەمما ھېچقاچان باشقا دەرنەكتەك بىزنىڭ رەسىم تارقىتىپ، ۋىدېئو تارتىپ، بالىلىرىنى تارتىپ تورغا چىقارمىدۇق قېرىنداشلار. چۈنكى ئۇيغۇرنىڭ ئابرۇيى مۇھىم. ئۇيغۇرنىڭ ئابرۇيىنى ساقلىمىساق بولمايدۇ. چۈنكى بەزى دەرنەكلەر مۇشۇ ئىستانبۇلدا، قەيسىرىدە ياردەم قىلىپ، ئۇيغۇرلارنى ھىجابلىق بولامدۇ، ھىجابسىز بولامدۇ، تور-تورلارغا تارقىتىپتى. ۋەتەندە خىتايلار ئاشۇ ئۇيغۇرلارغا نېمە دەپ كۆرسىتىپ، ئاشۇ ۋىدېئونى بىلەمسىلەر؟ چەت ئەلدە سىلىنىڭ ئۇيغۇرلار تىلەمچىلىك قىلىۋاتىدۇ، مۇشۇ كۈنگە قالدى دەپتۇ. ئەمدى ۋەتەندە ئۇيغۇر نېمە دەيدۇ؟ يا بۇ بىزنىڭ ئۇيغۇرلار تىلەمچىلىك قىلىۋاتقان بولسا، قورسىقىنى باقالمايۋاتقان، بىزنى قايدا قۇتقازسۇن دەيدۇ. مانا مۇشۇنىڭغا رېكلام قىلىشقا ياردەم قىلىۋاتىدۇ بۇ بەزى دەرنەكلەر. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئۇيغۇرغا ياردەم تورغا تارقاتمايمىز. ئەمما كىم، مىسال، ماڭا بىرسى زاكات ما پۇل دەپ، ما تۇل ئايال يېتىمنىڭ ھەققى دەپ قالسا، مەن تۇل ئايال يېتىمگە ئاپىرىپ تۇرۇپ، كىم ياردەم قىلغان بولسا، تېلېفون قىلدۇرۇپ تۇرۇپ، كۆرۈشۈپ تۇرۇپ، مانچىلىك زاكىتىنى ئالدۇرۇپ قىلىمىز. چۈنكى زاكات ئاشكارا ئىبادەت قېرىنداشلار. بۇنى ئاشكارا قىلساق بولىدۇ، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز. ئاللا خالىسا تۇل ئايال يېتىمنىڭ بولسا تۇل ئايال يېتىمگە، قىيىنچىلىقتىكى ئائىلە بولسا قىيىنچىلىقتىكى ئائىلىلەرگە، لاگېر شاھىتلىرى بولسا لاگېر شاھىتلىرىغا، كىمگە تېگىشلىك بولسا شۇنىڭغا. ھەتتا تايلاندتا قېرىنداشلاردىن ماڭا ئۇچۇر قىلغانلار بولدى. ئىنتايىن قىينىلىپ قېپتۇ. تايلاندتا دىنسىزلارنىڭ چوشقا گۆشى بار تاماقنى ئەكىپ بېرىدىكەن، بىچارىلەر يېمەي، ھەتتا گۆش ئاغرىتىپ، ئامال يوق، سېخ يېمەي يەۋېتىپتۇ قېرىنداشلار. ئاشۇ قېرىنداشلارغا ياردەم قىلىشىمىز كېرەك. ھەتتا باشقا دۆلەتتە ئەسەردە نۇرغۇن ئاياللار بار، بالىلار بار، ئاشۇلارمۇ ئالاقە قىلىۋاتىدۇ قېرىنداشلار. بۇلارغا ياردەم قىلىشىمىز كېرەك. مەن ئوتتۇرىغا چىقمىسام، بۇ ئىش بولمىدى. شۇنىڭ ئۈچۈن مەن ئوتتۇرىغا چىقىمەن. بەلكى بۇنىڭغا نۇرغۇن قارشى چىقىدىغانلار چىقسا چىقسۇن قېرىنداشلار. بىز ئاللانىڭ ئالدىدا توغرىنى قىلىمىز. ئاللاغا ھېسابنى بېرىمىز. خەلقىمىزگە ھېسابنى بېرىمىز. باشقىلارغا ئوخشاش ئېلىۋېلىپ ھېساب بەرمەي قايلاپ ئولتۇرمايمىز. بىرمۇ بىر ھېسابىنى بېرىمىز قېرىنداشلار. ئاللا خالىسا تۇلنىڭ، يېتىمنىڭ ھەققىنى، لاگېر شاھىتلىرىنىڭ ھەققىنى ھەم باشقا دۆلەتلەردىكى تايلاند قېرىنداش ھەققىنى ھېچكىمگە يېگۈزمەيمىز. ناۋادا بىزگە ئىشەنمەي قالسا، ئىنسان چۈنكى قۇل، ئىشەنمەي قالسا، ئاشۇ قېرىنداشلارنىڭكى بىۋاسىتە نومۇرىنى بېرىمەن. بىۋاسىتە بانكا ھېسابىغا يوللاپ بەرسۇن قېرىنداشلار. ئاللا نېسىپ قىلسا. شۇنىڭ ئۈچۈن دەيدىغىنىم قېرىنداشلىرىمىز، ياردەملىرىمىزنى، زاكاتلىرىمىزنى جايىغا بېرەيلى قېرىنداشلار. جايىغا بەرمەيلا، ئاسانلام دەپ ئويلاپ، بىر دەرنەككە، بۇ يەرگە، بۇ يەرگە بېرىپلا قۇتۇلىمەن دەپ قالماڭ. ئاللا تائالا ھېسابىنى سورايدۇ قېرىنداشلار. چۈنكى ئاللا تائالا ھەر بىر تىنىقنىڭ، ھەر بىر ئىقتىسادنىڭ ھېسابىنى سورايدۇ قېرىنداشلار. چۈنكى بەرگەن زاكىتىمىز جايىغا بارماي قالسا، ئۇ بەرگەن زاكىتىمىز باكا بولۇپ كېتىدۇ قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن زاكات پۇلىدا خاتا چۈشەنمەڭلار، مەسچىت سالساڭلار بولمايدۇ. زاكات پۇلىنى بايلىققا، داۋاغا دەپ بەرسەڭلار بولمايدۇ، مانا بىلىۋېلىڭلار. ئەمما داۋا دېگەن قۇرۇق داۋا، قۇرۇق نامايىش دېمەك قېرىنداشلار. ئەمما زاكات پۇلىغىچۇ دېگەن يىغىپ، قورال ئېلىپ تۇرۇپ، ۋەتىنىمىزنى، يەنى ئوردىمىزنى قۇرۇپ تۇرۇپ، تاجاۋۇزچى خىتاينى ۋەتىنىمىزدىن چىقىرىپ، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلساق بولىدۇ. يەنى ھىندىستاندەك دۆلەتتە مۇشۇ تىبەتلەر ئوردا قىلغاندەك ئوردىمىزنى قۇرساق بولىدۇ. ئاللا خالىسا بۇ ئوردىنى بىز قۇرىمىز، بىز قۇرمىساق قارىساق ھېچكىم قۇرمىدى. ئىنشائاللا، بۇنى ئاللا بىزگە نېسىپ قىلسۇن، بىزگە مۇيەسسەر قىلسۇن. مانا مۇشۇ ئىقتىسادىي قىيىنچىلىقىمىزنى ھەل قىلىۋالساق، ئوردىمىزنىمۇ قۇرىمىز، چەت ئەلدىكى داۋانىمۇ نەچچە ھەسسە يۈكسەك قىلىمىز. ئاللا خالىسا، پۈتۈن تاجاۋۇزچى خىتاينىڭ ئويۇنلىرىنى يىلتىزىدىن بۇزۇپ تاشلايمىز، قېرىنداشلار. ئاخىرىدا پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا لاگېر شاھىتلىرىغا ئوخشاش بىرلىك باراۋەر بولۇشۇڭلارنى دەۋەت قىلىمەن. ھەم مۇشۇ لاگېر شاھىتلىرىنىڭ ئەرلىرىگە بىرمۇ بىر رەھمەت ئېيتىمەن. چۈنكى ئەر كىشى قوللىمىسا، ئايال كىشى ئۇ يەر بۇ يەرگە بېرىپ شاھىتلىق بېرەلمەيدۇ. چۈنكى بالىلىرى بار قارايدىغان، شۇ ئەرلەر قاراپ تۇرمىسا. ئاڭلىسام بەزىلەرنىڭ بىرسىنىڭ ئېرى پاكىستانلىق، بىرسىنىڭ ئېرى قازاقىستانلىق، چەت ئەللىككە تەگكەندە بەس ھاقارەت قىلغىلى بولۇپتۇ، قېرىنداشلار. ئىسلام دىنىمىزدا، قېرىنداشلار، مۇسۇلمان بولسا تېگىشلىك بولىدۇ. ئىرقچىلىق، ئايرىمچىلىق دېگەن نەرسە يوق. ئەمما لېكىن ئۇيغۇر مىللىتى دۇنيادا يوقىلاۋاتقان بولغاچقا، ۋەتەندىمۇ، چەت ئەلدىمۇ تاجاۋۇزچى خىتايلار ھەر تۈرلۈك يوق قىلىۋاتقاچقا، بۇنىڭدىن كېيىن ئامال بار ئۇيغۇرلىرىمىزنى، ئۇيغۇر ئەركەكلىرىمىزنىڭ ئۇيغۇر قىز ئېلىشىنى، ئۇيغۇر قىزلىرىمىزنىڭ ئۇيغۇر ئەرگە ئېلىشىنى، ناۋادا ئەمدى ئەر تاپالماي، خوتۇن تاپالماي، ياخشى ئەر يوقكەن، ياخشى ئەرنىڭ خوتۇنى باركەن دەپ قالسا، قېرىنداشلار، ئاللا تائالا قۇرئان كەرىمدە يول بەرگەن، ئۆلىمالار بۇنىڭ گېپىنى قىلسا بولىدۇ. ئاللا يولىدا، ئاللانىڭ يولىدىن چىقماي ئىش قىلساق بولىدۇ، قېرىنداشلار. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، دۇنيانىڭ ھەممە يېرىدە قۇرئان كەرىم ئېھتىياجى بارلار، ئۇيغۇرچە، رۇسچە، قىرغىزچە، بىزگە تېلېفون قىلسۇن، تېلېفون نومۇرۇمنى دەپ بېرىمەن: 0507 608 11 50. ئەنقەرەدە بالغات ئادرېسىمىزدىن ئېلىۋالسا بولىدۇ. ھەر قانداق ياردەم بولسا، پۈتۈن ئۇيغۇرلىرىمىزغا جان دىلىمىز بىلەن ۋاقتىدا تەگكۈزىمىز. ھېچكىمنىڭ بىر پۇلىنى قارا قويمايمىز. چۈنكى بىز ۋەتەندە پۇل تاپقان، ئىقتىساد كۆرگەن قېرىنداشلار، ئىقتىسادنى يوقاتقان، پۇلغا كۆزىمىز تويغان. بىز ئۈچۈن، قېرىنداشلار، دۇنيا لازىم ئەمەس، ئاخىرەت لازىم. بىز ئۈچۈن پۇل لازىم ئەمەس، قېرىنداش، بىز ئۈچۈن ۋەتەن لازىم. ۋەتەن مۇستەقىل بولسا، ئاخىرىدا جەننەتكە كىرسەك، ئۇنىڭدىن چوڭ ئارمىنىمىز يوق. ئاللا بىزگە ھەممىنى بەردى. ئىقتىساد دېسەك، ئاللا ئىقتىسادنى بەرگەن. ئەۋلاد دېسەك، ئەۋلاد بەردى. گۈزەل ئايال بەردى. ئاللاغا شۈكۈر، بەخت، ئۆزۈم شۇنداق بەختلىك ھېسابلايمەن. ۋەتىنىم، مەن مۇستەقىل ۋەتەن بولغان بولسا، دۇنيادا ئەڭ بەختلىك، بەلكى ئەڭ باي ئەر دەيتتىم ئۆزۈمنى. ئەمما لېكىن ۋەتەنسىز بولغاچقا كۆڭلۈمنىڭ بىر يەردە جىغىلدايدۇ. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. رامىزان تۇتمىغانلار رامىزىنىمىزنى تۇتۇپ، ئىنشائاللا بۇ رامىزاندا بىر-بىرىمىزگە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىغا دۇئا قىلايلى، بىر-بىرىمىزگە ياردەم قىلايلى، بىر-بىرىمىزدىن ئەپۇ سورايلى، بىر-بىرىمىزدىن كەچۈرۈم سورايلى. شۇنىڭ بىلەن بىرگە ئېكران قارشىسىدا پۈتۈن مۇھاجىرەتتىكى قېرىنداشلاردىن دىلنى ئاغرىتقانلار بولسا، كەچۈرۈۋېتىڭلار. ئىنشائاللا، مېنىڭ دىلىمنى ئاغرىتقانلارنى مەن كەچۈرۈۋەتتىم، ئەمما مۇناپىقلارنى ئەسلا كەچۈرمەيمەن. ئاللا ھەممىمىزگە بىرلىك ۋە باراۋەرلىك ئاتا قىلسۇن. ئاللا تائالا تۇتقان رامىزىنىمىزنى، قىلغان ئىبادىتىمىزنى قوبۇل قىلسۇن. پۈتۈن ئۇيغۇرۇمغا ئەسسالامۇ ئەلەيكۇم.